أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين۔ صلوات۔ اللهم۔ سارے شامل ہو، صلوات بابا دے بلند پڑھو۔ اللهم۔ صاحب تاج والمعراج سيدنا وشفيع ذنوبنا أبي القاسم محمد۔ سارے صلوات پڑھو۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، محمد دی ذات تے صلوات۔ اللہ تہاݙی عبادت قبول فرماوے۔ میݙے ویر دی محنت اللہ اپݨی بارگاہ اچ قبول تے منظور فرماوے۔ میں کوئی زیادہ دیر نہیں پڑھنا، 5 توں 7 منٹ میری حاضری، کیونکہ سارے ذاکر اساں بانی دی حیثیت نال۔ میرے بعد اس نال مداح خوان تشریف فرما ہن، بزرگ نوجوان، مولا انہاں دی زندگی دراز فرماوے۔ اگر اجازت ہووے تاں ہک شعر قصیدے دا۔ اجازت ہے صاحب؟ اللہ تہاکوں وسدا رکھے۔ سارے مل کے بابا دے بلند صلوات۔ جتھ ملن۔ ہائے جتھ ملن نبوتاں، جتھ ٻلن رسالتاں، او فقط جہان تے ہے گھر حسین دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سارے ہتھ چا کے ٻولو، حیدری۔ بسم اللہ۔ اللہ تہاکوں وسدا رکھے، کیا بات ہے۔ جتھ ملن نبوتاں، جتھ ٻلن رسالتاں، فقط جہان تے ہے گھر حسین دا۔ جتھ ملن نبوتاں، جتھ ٻلن رسالتاں، او فقط جہان تے گھر حسین دا۔ جتھ ملن نبوتاں، جتھ ٻلن رسالتاں، او فقط جہان تے گھر حسین دا۔ جیندا اس جہان وچ دلاں تے راج ہے۔ عظمت حسین، کون ہے میرا مولا حسین؟ جیندی والدہ دا عرش فرش راج ہے۔ جیندی والدہ دا عرش فرش راج ہے۔ جیندی او نماز ہے، جیں تے رب کوں ناز ہے۔ کل عبادتاں چ ہے اثر حسین دا۔ سبحان اللہ۔ سارے ٻولو حیدری۔ بسم اللہ، بسم اللہ۔ بہت مہربانی، بہت شکریہ۔ چنڳی حوصلہ افزائی کیتی تساں، کیونکہ میرے تے پہلا چانس ہے۔ میرے استاد محترم بابا محمد حسین شاہ صاحب، اللہ زندگی دراز فرماوے، انہیں میکوں ݙو سبق ݙتن پہلے پہلے۔ انہیں آکھے بانی تے بوجھ نہیں بݨنا، تے ناظم منبر تے بوجھ نہیں بݨدا۔ بانی ݙیکھ کے منہ چا وٹاوے تے ول لڳے ونڄے۔ جے تہاکوں پیار نال ٻلہاوے تے ول 5 5 گھنٹے ٻہݨا پووے تے ٻہہ ونڄے۔ تے ناظم منبر جیڑھا ٹائم ݙیوے، 1 منٹ کوشش کرے چھوڑ ݙیوے۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ شعر سݨاواں، حلالیاں موالیاں دے ہاں ٹھر ونڄن۔ 3 شعبان میرے مولا حسین اپݨی پاک اماں دی پاک جھولی اچ آیا۔ ان کیوں نہ آکھاں، امامت دا معصوم قرآن اپݨی پاک اماں دی پاک جھولی اچ آیا۔ اللہ نے فرمایا، جبریل! جی رب جلیل! جلدی کر، پر سجا، سوہݨے سوہݨے پر بݨا، ونڄ مدینے، میرے محبوب کوں میرے حسین دی آمد دی مبارک ݙے آ۔ جناب جبریل نے خوبصورت پر بݨائے، پر سجا کے، پر ٹھہا کے ٹرݨ لڳا۔ سامݨے موسیٰ نبی آ ڳیا، ݙیکھ کے آہدا، جبریل، کیا بات ہے، بڑے خوبصورت پر سجائے نی، میرا دل آہدے تیرے خوبصورت پراں تے سیر کراں۔ شاباش، بسم اللہ، تیرے خوبصورت پراں تے سیر کراں۔ جبریل ݙیکھ کے آہدے، توں نہیں کر سڳدا، میری مجبوری ہے۔ آہدے، میں نبی ہاں، میں رسول ہاں، میرا دل جو آہدا پئے کرا چا سیر۔ آہدے، توں سیر نہیں کر سڳدا، میری مجبوری ہے۔ ایہا کشمکش سݨی جناب عیسیٰ نے، سامݨے آ کے ݙیکھ کے آہدے، جبریل، موسیٰ ہے، نبی وی ہے، رسول وی ہے، ایندا دل جو آہدا پئے کرا چا سیر۔ آہدے، بھاویں نبی ہووے، بھاویں رسول ہووے، میں سیر نہیں کرا سڳدا، میری مجبوری ہے۔ جیڑھے وقت بار بار جبریل آکھے، میری مجبوری ہے، میری مجبوری ہے۔ جناب موسیٰ دی آواز آندی ہے، جبریل، ول ول مجبوری پیا ݙسیندیں، ݙسا تاں سہی، مجبوری کیڑھی ہے؟ میکوں منبر دی قسم ہے، صبح دی مجلس شروع ہے، رات جے ڳئے تک وینی ہے مجلس۔ میں ایسا شعر سݨاواں، توں ساری رات میرے حق کے دعا کریں۔ عظمت حسین کھڑا پڑھدا، آہدے، میری مجبوری ہے۔ ݙسا تاں سہی، کیا مجبوری؟ جناب جبریل موسیٰ دو ݙیکھ کے ڳل کیڑھی آہدا ہے، کیا کراں، نبی ہے یا رسول ہے، توں ݙسا کیا ایندی ماں بتول ہے۔ بولو یار، بولو یار، شاباش، سارے ہتھ چا ٻولو، حیدری۔ بسم اللہ، بسم اللہ، بہت مہربانی، بہت شکریہ۔ آہدے، نبی وی ہے، رسول وی ہے، ایندا دل جو آہدا پئے کرا چا سیر۔ آہدے، نہیں کرا سڳدا، میری مجبوری۔ کیا مجبوری؟ ݙیکھ کے ڳل کیڑھی آہدے، کیا کراں، نبی ہے یا رسول ہے، توں ݙسا کیا ایندی ماں بتول ہے۔ میں اے سر انہاں دے در اتے جھکایا ہے۔ کیندے؟ انہاں دے در اتے جھکایا ہے۔ جنہاں پاک موسیٰ کوں نبی بݨایا ہے۔ سبحان اللہ۔ نبی بݨایا ہے۔ میں تے کوئی گدا نہیں، اے نبی دی جاہ نہیں، کیونکہ اے حسن دا، اے ہے پر حسین دا۔ جی ہاں، بس، بہت مہربانی۔ ہاں۔ یا علی۔ میرا دل ہے جتنے بزرگ ٻیٹھے ہن، انہاں دے کول دعا گھنݨ دی خاطر ہک 2 روپیہ لینا۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ ضرور اے تھک ونڄݨا تقاضۂ بشریت ہے، ضرور تھک پئے ہوسو، لیکن میں وی تہاکوں نہیں آکھݨا بھئی تساں تھکے ٻیٹھے ہو، نہیں، عزادار ہیں مولا دے، جیویں سݨو مولا دا ذکر سݨو۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ کیونکہ اتھے کٹھے تھیوݨ دا مقصد ایہو ہے بھئی اوکوں مکان ݙے آؤں جیڑھی چند ݙینھ پہلے یتیم ہو ڳئی۔ ݙو بیبیاں ہن، دربار ڳئیاں، ہک ماء تے ݙوجھی دھی اے۔ ماء ݙیہدی رہی اے، میکوں کرسیاں ݙیسن، دھی کھڑ کھڑ کے تھک۔ میں صدقے تھیواں تیݙے درداں دے عزادار۔ بسم اللہ، بسم اللہ۔ 70 آکھاں عزادار دی ہے نکلے۔ ماء حق منگیا تاں نہ ملیا، نہ ملیا، دھی چادر منگدی رہی ہے۔ ماء بے وس تھی کے گھر ول، دھی پیدل ٹردی۔ شاباش۔ بسم اللہ، بسم اللہ۔ نوکر ہاں بابا، نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں۔ ماء حق منگیا تاں نہ ملیا، نہ ملیا، دھی چادر منگدی رہی ہے۔ ماء بے وس تھی کے گھر ول، دھی پیدل ٹردی، ٹردی رہی ہے۔ ماء صحابی دے دربار اچ ڳئی ہے، دھی شرابی دا دربار۔ میرا دل اچ ہک بزرگاں دا ویݨ پڑھاں۔ جیڑھی سیݨ شرابی دے دربار اچ آئی ہے، ماواں دھیاں دی اپݨی قسمت۔ ماء دربار ڳئی ہے، دھی دربار ڳئی ہے۔ ول ہویا کیا ہے؟ اتھے بزرگ ویݨ پڑھدے ہن۔ ماء ترے گھنٹے، دھی ترے ݙینھ پورے چپ کر کے کھڑی۔ یار، پتہ نہیں میں کیڑھے خیال وچ بیٹھا سݨنا۔ جی، اچھا، اچھا، نوکر ہاں، بسم اللہ۔ ماء ترے گھنٹے، دھی ترے ݙینھ چپ کر کے کھڑی یا رہی یا۔ ہو، جݙاں موت آئی، ہن ݙوہیں زخمی وا، وچ کفن دے رو۔ جی، اچھا، اچھا، نوکر ہاں، بسم اللہ۔ ماء ترے گھنٹے، دھی ترے ݙینھ چپ کر کے کھڑی۔ شاباش۔ میں صدقے۔ جݙاں موت آئی، ہن ݙوہیں زخمی وا، وچ کفن دے۔ جی۔ اچھا، اچھا، نوکر ہاں، بسم اللہ۔ ماء ترے گھنٹے، دھی ترے ݙینھ چپ کر کے کھڑی۔ تیرا گریہ ودھ ڳئے، میکوں ممبر دی قسم ہے، میݙا کامل یقین ہے، پردے چائی ٻیٹھی ہے، میݙا دل ہے ہک ٻیا مہر والا ویݨ پڑھاں۔ عزادارو، میں آکھیا ماء صحابی دے دربار اچ ڳئی ہے، میݙے سیݨ کھڑیاں رہیاں۔ آؤ ݙساواں کتنی دیر کھڑیاں رہیاں۔ اے میݙا ممبر تے ہتھ ہے، کرسیاں تے ٻہݨ والے تھک ڳئے، علی دیاں دھیاں کھڑیاں۔ کرو، کرو، کرو ہے یار۔ بسم اللہ، بسم اللہ۔ علی دیاں دھیاں کھڑیاں رہیاں۔ قاتل انعام پئے گھندن، مقتول دے وارث چپ کر کے ݙیہدے کھڑن۔ ہک قاتل ہے، ایکوں انعام ملے، دور بھکیس۔ آہدے انعام تھوڑا ہے، ظلم ڈھیر ہے۔ اے آہدے ݙسا کیڑھا ظلم کیتے؟ اے حرامی ہس ہس کے ایݙوں ݙیکھ کے آہدے، میݙے ظلم دا قرض لہا نہ سڳدا، توڑے لکھ ݙے ظالم شاہ۔ تیݙے کول قاتل ناکام ونڄے، اتھ کہیں نہیں۔ آؤ جنہاں ماتم کرݨے نکیاں دھیاں آلے، آہدے تیں کیتا کیا ہے؟ آہدے جݙاں میں پہنچاں، ݙوہیں پیو تے دھی ٻیٹھے ہک ٻئے کوں ڳل لائے۔ ہو، نہیں پیو دے اڳے۔ اے ظالم آہدا ہے، شاگرد عباس دا میں لایا ہے پورا زور، شاباش۔